ڪويتا جو عنوان آهي نيم زرد. مون جيڪو چراغ وسايو، ان جي دونهين ۾ ئي منهنجو ساهه منجهڻ لڳو. اها خبر هوندي به ته مفت ۾ ڪجهه به ملڻ وارو نه هو. مفت ۾ ڪجهه به ملڻ وارو نه هو، تون به نه. مون وسائي ڇڏيو اهو چراغ، جنهن جي دونهين سان ئي منهنجو ساهه منجهڻ لڳو. پاڻ کي لاڳيتو تباهه ڪندو رهڻ جو ضد ۽ ڏسي سڪون حاصل ڪرڻ جو آلس. سڪون به ڪڏهن ڀؤ ڏيندو آهي. پنهنجائپ جي مضبوط ڇانو ۾ رهي به من ڪمزور ٿي پوندو آهي ڪڏهن. ڪويتا سنيتا موهناڻي، پيشڪش ڊاڪٽر چارو مترا ماکيجاڻي رانڙي، گوا مان.